من شوہازے ءَ در کپتگاں۔ نبشتہ کار شکیل پلان۔ ایوکی ءَ منا مدام چو ماہ ءِ ڈولا سمبہینتا ءُ جیڑگ پرماتا۔ شپ ءِ تہار ماہی بہ بی یا کہ روچ ءِ رژنائی، من مدام گوں وتا وتی ہیالانی نیل بومیں زرا گوں جتائیں جیڑگ ءُ پگراں اوژناگا بوتگاں۔ ہر جست ءِ پسہ ءَ پد یک دگہ جستے ودی بوتا۔ انچو گوشئے کہ سقراط گوں وتی دور ءِ ورناہاں وڑ وڑیں جستاں گوں سر ءُ لینڈ بوتا ءُ جستانی اصل پسہانی شوہازگا بوتا۔ من مدام گوں وتی ہیالانی تہا گار اتاں۔ پدا ہیالانی تہ ءِ گاری ءُ ساچست کاری ءَ منا پہ وتی اندر ءِ انسان ءِ شوہازگ ءِ ہاترا وڑ وڑیں جست ءُ پرس کو ءُ دگہ بازیں چاگردی جنگ ءُ جیڑہانی سرا جیڑگ پرمات۔ ہمے شوہاز ءِ رند پداں منا سما بو کہ منا سک دیریں کہ جستانی منزلا پہ سر جنان اتاں۔ من وڑے نہ وڑے ءَ گوں وتا چو چگرد ءِ ڈنگرانی وڑا جستانی تہا مان گیشتگ اتاں۔ تو اے ہم زانئے کہ من پرچیا وتا اے گرانیں سفر ءِ مسافر کتا ءُ دیم پہ وت رواناں؟ تو گوشت کنئے کہ من بے منزلیں راہ ءِ یک ابدالیں مسافرے آں۔ بیت کنت کہ اے سفر ءِ مسافری ءَ من سوبین بہ باں۔ اگاں سوبین باں گڑا کدی؟ چہ سوبین بوگ زند ءِ گڈی مکسد انت؟ اگاں راہ ءِ میانجیا یک بدواہے منا گناہگارے بلیکی ءُ نیست بکن کہ تو چو سقراط ءِ وڑا ورناہانی ذہناں ہراب کنگا ئے، گڑا منی نیستی آئی ءِ دلا رحم پیداک کن یا نہ؟ بلکیں منی ڈولیں یک دگہ مردے ہمے راہ ءِ مسافر بیت ءُ ہر کس ءَ را سوج ءُ پکر کنگ ءِ حقا داں۔ چے جست کنگ یک گناہگاریں کارے کہ چاگرد منا پہ اے ہاترا بہتام بجن؟ اگاں گناہے بہ پامیتش، گڑا من اے گناہ ءَ 100 رندا کناں، 1000 رندا کناں۔ ہئو، منا گوں جست کنگا مہر استا، ہما مہر کہ مہروانا منا پہ مہرے سوگاتا داتگا۔ بلے زانے، پدا من نزاناں باریں مہروان ءِ مہر بو اگاں نا۔ بلے من مدام جستانی تہا مہر ءُ نیست ءِ ہست ءَ پٹ ءُ پول کنان اتاں ءُ وتارا گار کنان اتاں۔ اگاں یکے بگوشی کہ نیست تہنا نیستیں ءُ نیستی ءِ تہا ہستی نیست، گڑا بزان کہ آئی ءِ جند نیستیں ءُ آئی ءِ جند ءِ تہ ءِ سوچ ءُ پگر کنگ ءِ صلاحیت مرتا ءُ آئی ءِ ذہن یک دگہ مردمے رندگیری ءَ کنگا ایں۔ آ وت وتارا پہمت کت نہ کن کہ آئی ءِ جند کئی ایں ءُ پہ کجام مقصد ءَ زندگیں۔ یکے کہ وتی جند ءَ مزان، گڑا بزان کہ آ مرتا۔ آ سوچ ءُ پگر کنگ ءَ چہ زبہریں۔ بازیں چیز چہ سوچ ءُ پگر کنگ ءَ پہمگ باں۔ پدا سوچ ءُ پگر کنگ چہ وانگ ءُ زانگ ءُ جست ءُ پرس ءَ گوں بندوکیں۔ پمشکا منا گوں جست کنگ ءَ یک بلاہیں سیادی است۔ بلے مئے چاگرد، تو اے گپ ءَ وت ہم زانئے کہ من مدام ہر جیڑہ ءِ بابت ءَ جیڑتہ ءُ سوال چست کو ءُ پدا ہمے جست ءُ پرسانی چکر ءَ منا چاگرد ءِ بازیں مردماں تژنیگ ءُ شگانیگ کتگ ءَ کہ تئی جستانی اصل پسو مرگ ءَ پد دیگ باں۔ بلے اے ہم نہ گوشتے کہ پسواں دنت کے؟ یکے ءَ منی جستاناں کفر پہمت کہ اے وڑیں جست شر نہ انت۔ وہدے کہ مئے کرا زانت ءُ سرپدی مہ بی، ما ہمے وڑا جستانی اصل جواباں نہ زانیں۔ وڑے نہ وڑے ءَ سوال جست کنوک ءَ گنوکی لیکیں ءُ آئی سرا بہتام جنیں۔ مئے چاگرد سک باز نزوریانی آماچیں، ہمے ڈولیں، پمیشکا سک بڈولیں۔ من ءُ منی جستانی کسہ ہمے ڈولا میزان میزانا دیمترا روان بی، نزاناں داں کد۔ بلے من جزماں کہ من وتی جستانی گرنچ بستہ ءُ پسوانی شوہازا در کپتگاں، داں وتا منزلا الم سر کناں۔